ስዋኪን አው ስለ ዝሓገዝዎም ቶም ደጊያት ወልደ መድህን ናቶም ቤተሰቦም ዋልሓፍቶም እያ ጓሎም ኣይኮነትን ዋልሓፍቶም ንዕኦም ንደጊያት ወልደ መድህን ወሊዶምላ ራስ ሃይሉ ተወሊዱ ማለት እዩ። ራስ ሃይሉ ድሕሪኡ ካብ ዓጋመ ስለ ዝኾነ ስልጣን ነይርዎ መን ስሙ ራስ ሃይሉ ይሃውን ተወልደ መድህን እዩ ነይሩ። ውቤ ምስ መፀ ንራስ ሃይሉ ንው ራስ ሃይሉ ሸይምዎ ስለዚ ውቤ ሕጂ እንደገና ከዓኒ ናብ መሊስዎም ናብ ፃዕ ዘጋ ናብ ራስ ንምንታይ መስለካ ውቤ ንራስ ሃይሉ ሸይምዎ ሰበይቲ ውበያ ጓል ስዋ ጋዲስ እያ ጓል ስዋ ጋዲስ እያ ይረኸቡ እዮም ቤተሰብ እዮም ማለት እዩ ምስ ራስ ሃይሉ ሓደ መስመር እዮም ዝኾኑ ዘሎ ማለት እዩ እወ ስለዚ ንፃዓት ዘጋዳሉ እዩ ማለት እዩ ምክንያቱም ምስ እዮም ላይ ምድ ዘለዉ ሕጂ እቲኦም ሓዘጋ ሕጂ እንደገና ምስ እዚ ምስ ደርታን ኮይኖም እንደገና ከዓ ነተ ናይ ራእሲ ናይ ምቅኤል ስሑል ከም ብሓድሽ ኣተንስእማ ማለት እዩ ክምልስዋ ድሕሪኡ ምስሓት ዮሃንስ ባኣሶም እንታይ እያ ሓማስን ዘይሃብካ ኒ እዩ ኣነ እየ ምሳኻ ነይረ በር ራእሶ ኢል ደኣ ምስኻ ዘይነበረ ከመ ጌርካ ሂብካ እየ እዩ ሪኻዶ ሓንተይ ከመ ኣለካ ነረ እታ ነገር ኮላ ኣነ ኮይለ እቲ ደንሳሕሕብ ግን ክሳብ 876 ናይ ኩናት ጉንተት ባሓንሳብ እዮም ነይሮም ንራስ ሃይሉ ብሓደ ኮይናስ ንሃፂ ቴድሮስ ንዋገ እዩ ኢሎምስ ኣብዮም ራስ ሃይሉ ኣይዋጋእኒ ኢሎም ብድሕሪ እዚኣ ቂም ዞም ሃፂ ዮሃንስ እዛ ቂም ዝዓ ነራቶም ድሕሪኡ ኣብ ከቢቦምዎም ሓማሴን ከይዶም ሒዞምዎም ኣብኡ ነይሩ እዩ ኣብኡ ነይሩ እዩ ወልደን ክኤልኩም ሃፂ ዮሃንስ እዩ ነይሩ እዋ ሙሉሙሉ ሕዚ ይፅባ እዩ ነይሩ ሱ ስልጣን ካብኡ ሰለስተ ዓመት ተኣሲሮም እዮም ነይሮም ድሕሪኡ ጉንደት ግብፂ ምስ ጀመረ በል ዓድኻ ነፃ ክተውፅኢኻ ውፃእ ካብቲ እስር ቤት ነፃ ውፅኦም ንዓ ስኻ እውን ምሳና ክውን ምስ በሉ ኣብ ጉንደት ተሳቲፉ እዩ ራእሲ ሃይሉ ክልትዮም ብድሕሪኡ እቲ ናኮረየ መፅ ዋ ኣብዚኣ ሓደ ሕቶ ይሓፍታሎ ሓንሳብ ተኣስር ኣላ ፀንሑ እንታይ ደኣ ኣነ ምሳሓና ኣለኹ መጌርካ ንዙ ካብ እስር ቤት ውፅኢኻ ትማሊ ምስ ቴድሮስ ዝነበረ ሰብ ትህቦ ዓይነት እዩ ኮርዩ ንስኻው ሓማሴን ብምላስ ክወሃብ ኤክስፔክት ዝገብር ነይሩ ካብኡ ልቲኦም ገሮም ሃዘጋ ስኻ ናቦካ መሓድር ስኻ ፃዓ ዘጋ መሓድር ኢሎም ሃፂ ዮሃንስ ኖ ብዙ እቲ ኩራ ዝጅምር ምክንያቱም ንሃዘጋ እንተይዎ ነዲኡ ብዙሕ ስለ ዝቐተልዎ እቶም ፃዓ ዘጋ ሕነ ክፈዲ ምኳኑ ፈሊጡ ሃፂ ዮሃንስ ስለዚ ከይበኣሱስ ንናይ ባዕሎም ይሓዙ በቃ እስኻ ሃዘጋ ናይ ወለዱ ከዓ ስኻ ከዓ ፃዓ ዘጋ ሓዝ ኢሎሞ እዚኣ ክጥቕልል ኣሱ ከዓ ንራእሳ ኢሉ ምስ ግብፂ ኮይኑ ቀትልዎ እዚኣ ታ ኤግዛክት ሕጂ ኣብያ ንኪ ኢዛና እቲኣ ሕጂ እቲኣ ዝብለኩም ፀንሓኩ እዚኣ ተነጥቢ እቲ ናይ ፀዓ ዘጋን ሃዘጋን ናይ ውሽጣዊ ሽግር ኣይነበረን ናይ ስልጣን ውድድር እዩ። ስለዚ እቲ ራእሲ ወልደን ከርሰሎምን ንዓይብ ፀሓኒ ዝብል እዩ ምክንያቱ ኣብ ጎኒ ሃፀ ዮሃንስ ስለዝነበረ ካብ መጀመርያ ማለት እዩ ኣሕዋት እዮም ብስዑል ምክኤል ምስ ሃፀ ዮሃንስ ምስ ምክኤል በቲ ነገር እውን በዚ ዝብለካ ላይንንሃፀ ዮሃንስን ወልደን ክኤልን ሃፀ ዮሃንስን ኣሕዋት እዮም ንወልደን ክኤል ኣዲኦ ባ ሓማሴና እዩ ብሓማሴን እዩ ኮ እኖ በቡኡ ሓማሴና እዩ ድዩ በዲኡ ግን ከምዚ ትብሎ ዘለካ እዩ ኖኖ ዝብለካ ዘለኹ ስሑል ምክኤል ሲ ኣዲኦ ባኣስ ሓማሴን እዩ እወ ምክኤል ስሑል ወ ኣዲኡ ወ ሀዚ ሃፂ ዮሃንስ ከዓ ካብ ስሑል ምክኤል ይውለዱ እዮም ወልደን ክኤል ካበታሳይ እውን ባህሊ ካብ ዛውል እዩ በዲኡ እወ ኣሎ ብዙሕ እዩ ዝተተሓያዘ እዩ እንዳ ክፍለ ዋህዶ እዮም ራስ ክፍለ ዋህድ እቲ ናይ ዓጋመ ኮ እዩ ነይሩ ስፖር ኣብ ትግራይ ዳሓሪ እዩ ኮ መኣዝዲ ዝዳኸም ዘሎ ናይ ዓጋመ ንሱ ናይ ድሕሪ ናይ ርእሱ ባጋዲስ 833 እዩ ናብ ውበ ዝኸሉ ቅድሚኡ ሲ ኮንቲኒስ ናይ ዓጋመ ዶሚናንስ እዩ ነይሩ ትግራይ ራስ ክፍለ ዋህድ ምስ ሞቱ እያታ ምብተታን ካልኦት እውን ክሕዝዋ ዝመፁ በ ቅድሚስ ራስ ክፍለ ዋህድ ኮንቲኒስሊ ናቶም እዩ ዝሕዞ ነይሩ ስልጣን ሕጂ ሲ ኣብቲኣ ረኣይ ሕጂ ክቡራት ኣሕዋት ገሊኦም ሰባት ሕጂ እንታይ እዮም ዝገብሩ ነዚ ኢዛን ኣሲሮ ፀንሒ ኣነ ብከሎ ጥራሕ ደብሎ ፀንሒ እ ካብ ድሕሪ ካብ ራእሲ እዚ ምክኤል ስሑል ከማ ናይ ኣሰርክዋን ነይረ ግን ምክኤል ስሑል ሕጂ ኣብ ሰገነይትን ኣብነት ሰገነይቲ ኣብ ትሕቲ ናይብ ወዲቁ ነይሩ እዩ እዚኦም ሕጂ ኣከሉ ግዜ ኣሎ ተሳዒርና ፈሊጥና ገለብሉ ናይብ ሒዞሞም ብሙሉ ወሪዶሞ ነይሮም ሰገነይቲሒዞሞምትክልስሑልዩፀምክኤል ስሑል እዩ ንሰገነይቲ ካብዚኦም ናይብ ናይ እዚኦም ትሩኪ ነፃውፅዎ ማለት እዩ ኣብ ሳ ጃማን ፎርቶናቱ ምክኤል ስሑል መሬት ዓደቦይ ትደፉ ኢሉ ክሳይ ዝገበሮም ማለት ነቲኦም ናይ ልዕሊ 10 ሰራዊት ቀትሉ ሎ ኤግዛክትሊ እዚኦም ናይ ሸሆ ኮይኖም ዝደፍሩ ዘለዉ እውን ንም ናይ ሽዑ ክሳይ ንኾኑ ናይ ንሶም እዮም ንሶም እዮም እቶም ናይብ ንሶም ዘለዎም እዚኦም ዓሳውርታ ገለምለ ጠርዓ ገለ እዮም
ولكن ترى على سينا شو حيل الصراحة من فيجي عم دفرهم بالله وسلسة متعامتكو أتصور بجبسنا تحبي تركنا تحجزك هم كنا تجبرني يرام وكلتنا جبس ما رت ناي تركوا يوم ولا رأس ولا سلاسون كم عدد جيم يوم نندا ناي زيادة أرعى زيوم ترى حجك عنده وكلتنا تركوا يوم يرام ترى دي حاله زيوم ترى نتيجة بس ولا سلاسون زاملة تاي كم زدر ما كساتم كن قتيلهم لا يوم ناي داناي بسي قتيلة رأس ولا سلاسون كم قتيلهم نمود ده تازدوم سوسوم ده جاسوا قدشيو نزوم ده سوا قدشيو زيوم ترى كم زدر ما كأبزي كأب عد رايحن زي أنا عدا قلنا يوم كروك سيد اللوم تصلوا هذا اللوم بره نبزي يجعل هذا زي مسح قلنا ملا ولا حنتي أو ولا حنت سيد اللوم نو هجي ما زيهم سديدهم كبت حزام قلنا ما زيهم أو حجوا ولا حنت تصلوا يا بلوم نا أبت تحت ندي جماعم ندي تيك عندي ترد كات جماعم زي نبرح جي بي تنك يهاسين يروم مسلكا حدا زيناي كبابي أنا عدا قلنا شافي تحتيو حجي تقوم ترى علوه كالي بز محلاب على قلب قلب مالتي شاف بز دبرسينا بون زي أمان ساعة مالتي قال لك فالت ورعلو نسوون إدوفي أم مالتي رد كانوا هجي تي شافة شافة دنبرة سدرانا أبنات بس بحلاب قلب زنبور تدوفي أم بس يوم تورعن قلن بيلوم مالتي إذا يوم سأنا حدا قال لك أسألوهن أم مخاتن يرام كسار هجي زي تود دلو مالتي سراتوس كام نوو تاريخ هاوي كنا قرقا وهجي كم تاي بسي لك تتساقم سي نامن قصي كارتو سلدي نورا تزبيب بخابي سلد نيروان بار حيال كرسن يروى وقل مو نمتا يديتا لي دخول بابا تعب الله وزي تحتسي اب تقرأ شلت علي نمرا نيربا اخوان كا راسك فلو احد انا راسك فلو احد كوي فوتو راسك فلو احد مالت ناي سمين بمول ايتيبيا مرحي نيرو راسك فلو احد بسور شوامي نيرو ناي اب ود ميناس مسموتا ب ود ميناس نيرو حق اي سرطة دنگل نا جين انا زي ازانا ب ايدا يساما معمسها ناي عقام نيرو منقسي ناي حماسي نيريو كلتي اتوم يم نيرو نو نو باتي جيجا سو ماز دينير راسك فلوهد وراسك فلوهد ساعتك اقل اقوين ورن قدمي قندل كوين فلوهد نانا كلتا لو حالي راسك فلوهد ناي عقامر لو دقيات فلوهد كاناي دباروان لو كلتا يمدلو نو نو سنحني راسك فلوهد تناي عقامر شي كايدوم ديم ناودوار باكويم كايدوم كنقرا كالحان ماونسیکو آمدمی از عزگای نبرد نبته گیزه تخم تو خویی. ای نبرد بسور گوندر ونه نبرد فاسیله نبرد. من فاسیل سومی مهدی مامو راست فلوهد. Exactly. راست فلوهد نه یا قبض بهال ود سرت ادینگل حدنی رو خالی ز وادادرو فامیلین دیو نعوخ خی قتل ولع حسام سلز نبرد نتو حد آسیرم نز فاسیل بهال کعان سلطان کحیزیل نیر نفاسیل کعان نشوا هدی مامو راست فلوهد نتو ولع شی مامو مسی. نفس مين مستر كيم دوغا غونيرم راسك فلوهد مس شمعاغام مس بحر نغاسي ابراهام بحر نغاسي محاسلا سيحواتنا توم يم ناو دوار وا خيدم بقا دوار وا يم دو نورنيرم ازي ازي حجي صباطي ازي انا هاي دبار واحد جي اب فيدل تاي غبر ابشيلكا نتي اتاري اقلل ابلي ريا مالتي وا تاغي براسك فلوهد كيم دوار وا زنور وا ونديو مويتم بسرو حاو مو يم مويتم ولا حجوس برابتو يم دلو واو يوم زلوا بقى دك راس كفلو هذا ويوم زلوا زين دوار واحد جين السلطة بس اللي كان دحري دحري كفلو واحد جين أنت سلطان بزح أي قمن دوار واحد دحريو أنت حدا من يو زين أي ناي جوم أتكمل قاعد يقال إن جيش نير مثلاني كابو جين أبقى عمالة ناي أتكمل ملقى ما هو جين فاسيل مسمات يا ناي كفلو واحد كفلو واحد يا مس تركي خبيد وكناتي غير بقى بتعامل خبيد إكستريم لوا بزح حوات قلت يوم ويوم ويتم دوبار وباب مستر كو واغو بسمين زنورات وغو اليوم مس اورومي واغو نيرو هذا خابو مجي بحر نغاسي ابراهيم زبال نيرو نكفل واحد حو حو كوي نكفل واحد هاز تايمو سيلكا بدوبو مس اورومي مز واغو نيرو متوم ناي حبشا من منغستي بعلف زرصدنغل بعد كفل واحد كاع بسمين مستر كي واغو هاز تركيا في ايرترا كندي يوغي نيرو او قلت يوم حواتو ميتم قلت يوم كوي محاسلاسين أبل رأس أبراهامن بحرنا قاس أبراهامن كوا أو يوم نيرم دهريو رأس كفلو هاد كاب دوار باخوينه ما قلنا تواجو أو يوم ميت هذا ناتم عليه تقول له مالتيو بمولو سكاب مولا حماسية رأس كفلو زين بعد ولد ألد مريم بعد يلون ده و بعد ولد ألد مريمي نعنا كم حب بنا يزكون عاي مالت أو حماسية أنا ربع ساعات يوم عشرة تقلت أقول عيوم ولي دوم كراس كلوهات كندي ولي دوم أب سرعير لو بزحات قال له كان دقين دبارة خمس كاب حجون قالوا تعال قص قام ده قال بتحسن الله طب ذات سوا يوم دقياس ما قادس حواس لو زغنو
كابتو خباب الدبار واسو يتزمتو يا أها حواس سلو زخون يم ريخاب تسيح هلا حجي عبزي حجي اتي حماسين حجي ابتكزي تي حماسين دبهالاين برن مدرا بحري زبهالاين يركو اوه نيري حماسين زبل قال كابت انتي زنبرن نو نو كم كساين بد كم قزات تعلاي قزات تعلاي قزات بحر نقاسي نيرو بحر نقاسي مخناتو زرايا قوب نقول سريع قوم مالتي نتجز آتنا إذا بحر دلو بحر نجاس زبل كسيامة ذهابه وقعوا زبلور سكتما دوارة زجبرة كوني زريع قوبي نقول سريع قوبي بشحن 400 500 سنة دنا برا لجزي كاوي أحد دوارة معبيلة كسامود أتانا هي جبس ترك ورارد ما هم سبلا دلها بعد دقيات كفلاهد زنا برا هجي زريع قوب كام مسنا عجام خار كبلو يتفول تيخا كتاور كبالو مس عاد غرات مالك توم شوكو زاولتاي سو ساريخ يوم تفيو مودلو توم شوكو حواتنا كويم بعل لبلاد نقولكو حدا حزبكو حدا انا هجيك ابي اكو مو خيدم داخون ناو دو امبر هزي لبلاد انجلس اديوس قال سراين قال عقا من يتخون زلا نن لبلاد انجل اديو كنغرا كاتي ولدت ميل كانت اسير كايو بمولو حدا يتي كاب كاب شوا جميرو تبيلي زخي ولا دحرو ني ني غندر خيت كلون كوني ناي شوا خمسة فلتوب أحمد جرام مستداخمة كفلوا هيدو كم زد بالكام مستروك مستداخمو شعوت بيت من جسنا بيت سكاجيرو ناب غندر سكاجيرو أب غندر زنا بروح أنا سوميم بعلمهم كو خالي كوي كونن أزت سلفسي خالي عليه تجوره ملا أبوت أنا كوي يوم من أبوت أنا دوب كوي يوم كوا كو بسميني وا كوي يوم كم زهزة كونن تقناتات بعراب تخوي يوم يوم بزي كان هنا خالي إلا نفتخا كريستيان سلازو بدوي وا كو بعد عمدو تيون إذا أخر بعد كل تيمان قصت ناي سلام زت في عمدو تيون عمدو تيون نهنايو سوي تسوالا كير بتعم حيال حيال تواجعيني كمان كير جيس هذا كمان يا عمدو تيون سويتو دكو ست رأيهم نعم أنا عم زواه سوني رم هذا جن كومبليت اللي تغيروا رأيه بدو فما أنت تجد مثل كأي زنا نت تاريخ نحنا كساين جورينا نت ناي نقصت زت فلت أحطي بتحسس بناس للدم قرأ إت إمبريال سيستم نفرو سومالتي imperial system تفريس كات تاريخ كاي فرس مالتي تفكر ناتنا هاند لغا براسي immediately زليلنا ناوي اتينا ناوزي revolutionary تحساس exactly it's revolutionary بعد الانجليز قل هزم ولو حجي تبتاتي خون تاخوي المسي لكا انت تاريخ بتخطخ مشيلو شعو كان بعل زي كاتوليكا هين زي اباي سعد بحال بنا ارترا سعزاقان سعزاقان كل مدين زبولو نابلة تعطيلو بلاكا مالتي نزي زي نقوسة ودو الفو كم زجرام تيم دك عدي نو عين بلا كان نايلو كورس لسوس أبيلام تزبيجي تاريخه زي فلت كوينو كونفيس كوينو مارك شو تاريخ نجرت ما ماشي أم فلتها إذا أنا نبقى على درار إذا درار مالت ماشي أمنا تاريخ زنا برنا نت أنا سهل ما صحبت دوجن سلو كم زنا تخونو لنير وقت هو أمبر جيم بزحين قبل كان نعاي كمان حماسين اللي زي بعل أنت مسلك حرخرخ زبلن حرخرخ زبلن نبرسي أبريكا لين عاي ثانك يو معناته انا مس راس از ميكيل سحول نيرا شعو كساك كونيكت قبري اي قالكم كساب لعلي سغامنا يزعزغا هزغا ان لعل مالك اي دا سحول انديوم زولو ده هزغا اي سحول يا تاسلطان كاومي اتلعل تاسوا يوم زبا لذلك سي يوم كان سحول يوم اوكي ايزو anyway thank you that's what he is ana selezi kubrat hwat abi hajin takno zadalana mesilku etina tsazaga hazaga zibil zi baadama hajin man yun zi drar galakh zarab hada dihilwon yero tsbok yero ntay milkataka knagrakum bizaba hazaga tsazaga alila bilom du zarab zi om akolog zay de gele nisom nay sahil mashaf de gonsul yom knagrakum ntay etokum ilkum kutkutkutqo malakum انتي من انتي تفلت انتي تفلت على كاسا ناي كل مدينة حدا ود شودن صحافه وتاريخ تاريخ علينا نحنا نزغب سنو دي تاريخنا سلازي ابت تاريخنا شعوغني تي باور ستراغل كم زنبره ناي سلطان وددر كم زنبره وشت اوكون دا غاو زنبره مدفعات نعوري كونستراكت غير كاشعو تي حزبي بحد وقتم صوت خل كم زي ايزانا زغبرو اصالي معناتي جين ني ايزانا ناي كادرات حوحات راح قاطعونا وعلو حر الله عينو حكاية إيزانا بعد جون بعد ما هجمي اللي داير تصاما مع الجون إيزانا نايدا شكرا ماشي لك إيزانا حوي ايوا فريدم تاعي انا في هيستوري تاعي بس بلان تاع كاساسي كنت اقول لك قال انت على ماشي لك هاي تورد انا نفس عرفت قال زي بودا دو تدي بلا قال دبل قالو
انت مثلكم اجانا انا صادف اخوا كزارب اتيس حتى قديت ليث نيرو مالست قدقط حصين مالس انتايو ازوم انجينيرات يوم مالت كل تكنولوجيست مالت كل تكنيكال سكول مالنا تكنيكال كلد نبرومي اجري احنا كم سواك كثير مال لك انا عليك كثير يوم كسس صبا نو نو ايكونني كم سبات ايكونن مويا يكو ابتك زيت تجين اتي نغستات نيرو كلاس نيرو وي ات حزبنا سسرح نيرو حرساي نيرو قدقط نيرو جلز جب نيرو حجت قدقاتي بقى مس ابغى يحرس لزي نبره مريت سلدي نبره خون كم حدك ساقب جين قدقات مالت انجينير مالت كوي محرشه تسرح جلد سرح اكوي او كنت عايز لك كنيته نصل يبصكم من سواز جي ام سي بتعم يتنصل بصيهم جي ام ابتي حزبنا مالتي نو كرديتنا يمون احنا كنبلو زبرنا تمشي لك اسمنا ابي اوروبا ابي اوروبا لو تردي خاني ابي اوروبا لو انسان عند لو انكم معنا جنور مالك اجي الزرب عايز قسم اخله كل جزاه تاع مسلكه كل جزاه حاجه سبب كم زيد كانت نصلات نصلات كل جزاه صلاه هاي دخل ما ودعته لا فريدم عنده مهجب زي او نبلا زي اس خط بلا دلها نفس نقط فتح تاع مسلكه انت عطيك زيتي كم حجي انت حبر السب ننات صراحه نيرو باب ميو مالك وتحضر له زواغا بتي كمزي موياو سرح تسرح له مالتنا انجينيرين سرح تكنولوجي مالتي وركي دبل نيرو حج ورك ولا دلطفكم اصلا نيرو جو وركي قال ما لمن فتو نيرو وركو كاي فتوني نيرو كمزي وركي اكسايز جبركو اي بقى اذا حقنا ما تصين زقطقط سدخونه اي حج دقه مصخه دقه ما تصين وركن قالن غنزبكا كلهم صقعتني على صوت خور مالتي حجي نحنا تيوم حقين زقطقط نبورو انجينيرات يوم مالتي موياو يعني مالتي حجي كساين دو صدو كم سجي اب مالتي حد حبرسب دايفرسيتي ناي صراحه دايبلوس انت اجي نحنا ابتك زيتي الرئاس نبره ود نغوس خنكا ود نغوسا كم سجي كساو صدو فريدم اقول بلوت صدو اقول هاجر اقول بلوت صح هو خايدو حويو جيم اقول بلوت كم من درافاي زياده يخبر ابيتا زوات اي مالتي سلازي جينكم يكون حج كل سب اتيوم دقي كمزن ابنت ابوتاتهم حصين زقطقطو جلنتني رو كخارعو يا خمان زغبا حبن تسمعهم كمان غبا معناته موياي دق انجينيرات يوم معناته كرافتس من بالو ني اوروبا اندستريال ريفولوشن دغبرو لامن يمغدي ني اوروبا خبص علمات زوصوا منيم اتيوم اششت كاتوليك وكون وي مايكنشا اششت يكونو مصحف قدس حجاب دبروا وا تفكر يا غاونك تصقم كن كنغركا بخمي كم زبل امبر ايغاتيو تفكر يا غا كن نحنا هذه بوليتيكا نا تزارونا سي كاركتر اساسيناشن نا غورو ازي كاصرفي نحنا خاصك حدا حدا دي شوك تفللم تبو يل ناي نمبر اي نو نتحت مورادي نو ما حدا صاحب على القلم يطس حتى ما يركانو تكنيكال سكول حتى ما يركا تكنيك حجسي كومو بلاك حسيبه ما ناس حس تكنيك حتى ما يركان بعلها برك جون جين انت مشلك جون هجي كم كسا يحسب خون كم ساكت كل جزء كم كادر نفسه سله حسبه ناي واحد كادر كل جزء ناي سلطان قدايو نعو جين نحنا جين تهزبنا ون زيد اللي ملخ تخنا وي بلنا معناتو كن حجز نبر الدحره ارديت نيرنا هذا اندستري ريفولوشن زغبر اوروبا وين حصين قطيطم يما عبيلو فلط يخا بر مصحف قدس وحيفهم مصحف قدس وحيفهم زي قال قال وحيفهم كلهم ام قطقات حصين اتيوم اندستريال ريفولوشن شعو علم لو تلويتا نحنا جينتيوم مصحف قدس دي غنصلو مصحف قدس حنغيطوم قبي متنطما حند غلز غبرو نسوميم كبرات نكسح جدلو نزيوم قبي اج غبرو مصحف قدس دحزو نعوم قطقيتكا بقى حصين كتتحزو مالك احنا غركا محرشه تبو مالك انا قوم غبرو مي كازي دار ماكاز توكل لهم كنت ناتي كردكم كاركتر اساسينيشن يم زغورو خوينو منبر توكل هاكو اي جات يردن كويسو انت هو اساسينيشن يغورو بقى خزارو هاي يقول بقى سو يلوم كوم عينت صقم سلو زلم حدا حدا كده مملاش منبر هو كنت هادي اذا حوى حجم زحت يوم تاريخ يوم ولات يوم بتزبنا قبرت وي بودا غلد بحالو سي بلحت يوم كمان ابزي تاريخ يمسي أبنص أبك أبنص أخون أبك أبكون أنا غير فري خير بتعني يوم بقى تأمين يلا. I know ما أسي. ولا تتبغى يكونون كورس أرفع ولا فريدم.
نتوم سباتيو نو نو انتي تردو ابزي ودا بن دحنا لي خاب زغون خو ودا ماتي يردا كان انتي خوينو ايزانا يصرفو مال لغلغل حج ولا انا يردا مانيوتو كم زغو لا صنحي بقى نعوم حاسبك وي اب تغرينيا زغون لو تخمس الى اند حسب زغون اند تقال سغونس مصيوم ترى وغان حو واحد كاينهم اليوم ماليت كاينهم مصيوم ترى زغون بلو لو كاينهم سسون تلاخل نفس مسولي ربي غان لها كصرفومي بت زحمومي حال صرفوم نتمو يايلو يا خبريات مو يا غليلوس كغرف يكون بت زحمومي تصرفو زلا نغين نزي ني جومب نزي جون صاصا مالتي قليلي مالسي كادريل كا بكا كادر حوات الكا اخلوي اتا كادر كو يكونن حدا تولع شها ازقت لك مالسي حدا حدا في ساحه تكون انت معناته كادر يكونن لايك نقرك حدا ايجوكيتر شبا يكونن شاد شكل غليم سولم راخوني ابجي اكسس غورو تي نو ناتين ا بوليتيكا كو انت نايتي بي لي هرشا انجينيرال ني غير متا ديمقراسي زاولتاي انت يا بيتو ديمقراسي انت لك مو بصحتي ما يفوتو قمنا يا واحد سؤال ما يوحى توم دولو هو حاس انتاي بوليسي انتاي تقمي انتاي قود اتلو وستك بوليسي كم بيهرنا عنا استاي تقمنا تلك يلا بقى انا يوم نقف كم زمنا هجروا فاللوغة باي ديفولت اللوغوهم كاونو عوام اوبوز قبرها نعمل اخنا تنكيف كان نعينتي همزنا عهم تصرفوه منهم زي قورو همزنا احنا نزي جون قاساسي خاز قرمكا والحن تخم عنا فلت ميرو زيم داليت فتح مكساجي رما قرب ما سيت شو مسك ساجي رمو اغني نو منبر بصح هو انا يقول اني راه زغرمك ما سيت انا تبع اصلا لا ناتي يقول لي ابا معناته مش ليفل يكون هذا كريتيكال ثينكر تخوينو يا قرب ساير بحال تغبروا قلم بر يا تنزي انسان ذات واز ماي فولت سا بن بتا ابيليه معناته مش ليفل ما سي ابسا ابسامي فيكا قال ما سي خاصي قرب ساير لك ابسامي وخاد يكون ساير سامس وانا حنتي ماني وخمانا فلتنا في ناتك ساكن كاسين تعمل كسر ناتك خصائص عزيز متي خمس زاولة نمت كاميت بلاتفورم شي موزي حساب تلاغري في الكاو نمت بالي مبر او كب سب مو انتهي مشي لك او كب سب انا ايزانا بايزوي ابو زحنا سامما عبتي نتبي حجي بزعب اقازيان زلنا الرائع تمسا ساليو حجي اقازيان زوم حوات اقازيان اللو نسوم زلوم رديتن انا ايزانا زلنا تمسا ببينيو انا مس ايزانا ابو زحنا سامما انتي ان ايتوبيان امبير باشا تاريخنا غازيان الى زردلك حمزي ناتو مالك تركن تركن احواتنا توم محور احوات غازيان كن زي هيبلوان ايوه الله ابطتنا يوم توم بعل زرع يعقوب ازي عمدو تيونو سا غازي يكون انتلكو بطعم يزغر عمدو تيونو نحنا خويو ندبو بيوم كو قيدم بقى هواغو سمام رايوم ترهني سمام رايوم بمولهم غزي سمو عمدو تيون زرع يعقوب سرصا دنجل لمنا دنجل تسبان يسوس يكون عملاك كل انت نسوم تاريخين بمول انجليزيه قال ايه ولهم اقعدان يوم قال لك اقعدزيوم زارهم حارنيا يا ايزارون يرم حارنيا زبل صحف كويلا زراقكم حارنيا يزارمن وي صحف يقول اب اكسوم تبهيرو اب اكسوم كوي ابي انت شجركم وانت ماشي لك اب نايت سفاصين حصار ماشي بعلت كل جزء بعلت دحر خينا ماشي ودس كل حدا از حجك زغن كلاتنا تاع البحر لنا تنقص غيرنا لنا تنقص غوجي خاط فلم وانا كنا ارتلا فلينا لنا سون قاري ارتا تغرا لهم معاكم هجين حنا بتناكم كبتا بتبهلو خوم بين وينا حواتنا نقولكم ردي هاني سر سري سلام حوات دحري خلاص سر سلام العابك بكا فريدان كو دامو اوكي ود مفروض لا عند سيان غير تاريخ انصينا ديكون نحسن غبر نحنا سي بهل الكبرتاتن كل النجر علينا تهاجر كان نحقو عند النجر علينا تجي كل الناس نفعل تهاجر فريدم انت مشلك انا كون ندم تاع كون ابنات اذا لنقنا اذا خيد صالحين عوتن كفتن كفن خبل يا ترى قالو معناته غوغوي رديتا تاع حساب بافلوطه ديبلوم سبات تميلوم كساي غبرو معناته ترى قالو جنزيتات انا جلع على سفلي تاع الكونكوس كما رستم صخم سي اذا انا حجي مصي مل مل زبللنا كوم غيكات ملؤ مالتي يا ترى ديك جي اتي نايت عزغا حزغا انا بطعم زغدسه ينيو معناتو اتي مصحف ابسحل تصحف اباي سعد بارزنا كاثوليكا هن راسح تاريخ صحفو زلو كوغو حفتر حيدلو قديتكا
فرنت كلا تهزبنا خم بحدش تاريخه كابنا يتسبب لنا توصيو بقف عبس الوسيلو أها ما خمسة أني ناي خمسة كل أوروبا هين زغبروز نبرو كينات ناي ناي برينسس كيناتيو ناي مسافن تيو كيناتيو ناي برينسس سب السلطان وين ناي نجاوس سلطان زنبرين بر تهزبي كونش جورو كنبل نخلينا عندكوا personalize بدلنا سداوا نروح أكسي جبرال لك رجيه هن. وأبي شاء الله ما تعرفي بلاش يقدر فنزه هذا اللي تل أفتو تقرينه تزرابي نمجر مراجع زوجي. ماستر أوف هيتيز. هو بتعمي نكتولي كان. هو نكتولي كان تعجب بكيد نيرو رصح زي مرزخ نزح تدا يكوينو تعجب بري نكان كأشي تكاد لا يكوينو رصح دخون تعرف صحيفه. هجيب بس أبي شاء أكون كنا رصح زبرد الله. اتسرح ناطية رسح زبلو دلوه تم اصحاف تاريخ دي صحافه نسوي رسح زبلو دلوه هجيقان يوم سبات سمعوا سبات رسح دباس سبيه لان انا نسب كبولي كبورين عاي كله اتي تاقبارات يخاط فردو نابنت بات حقوز كن زارب كلنا كوني كم سبا يكونن اتي تاقبارات ناطية لان نزارب باتنا تنقود سئيت بار كم سب سبات كبرات يوم ما اباي ساقاني بزعبات تاريخ ارتراد صحافه كله حسوتن رصحني سبزك أتري سبنت يرتعون نحدو حوز أطوي سقاب كسلاك سابوش سقاب زي حجيت ولا زي ناي كباب غندر زلو زي ناي زي من زي هاتشوهن زي موتولو مريت جم سودان وريدو مدلو ناتنا يكوت مريت سقاب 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 نيوي نان خيد كونيرنا سقاب متما سقاب نو نو متما كيد مبر تحت ورد سقاب زي كارتون غسكا ناتو نيرنا متما كوي اسمار كريستنا نيرو كريستنا نيرو صلواح انا ايتوبيا نيرو بلعلش قلت أم جبسي ما صخام مالتي حجي السجاب سواكين جين السجاب بورسودان جين السجاب كذا من واقع أني راك سحب زحجة واقع حجي تأم كساي حجي بزاي حاجة زي تيوب حاس جبرنا يلا مالتي تجارو وين أي غندر ناي غندر كمان ولا ناي شوا مالتي حجي ولا ناي شوا نحنا شوا كونات جبرو أنت ده أبزيوم ناي عدال برت عموم كابزيو خدوه من يرم كاب سرايا كاب حماسين كاب حجامة تجري كاب كل تفكر زاولتاي بدهم بفلت كيو أبو تعال رأس روبيل كويم كيدهم زواجو نيروم كونو بعد رأس روبيل قلما نجيو حجي نايت قرأي مكونو زنو باري كيدهم واقو كله خطو أو مويتو دقي أزمات زي تايز بهال زي كأني أزمات بعد زي مانيخا أزمات تكلي يسوس زي يوم بمنام ناس لاي كوت من كتي نام دو يخيدهم بركو بعلو كوي تفلت أزي ناي تيغراي ازي نجين احمد غراني كوينات زنبرو لتفلت بمولي كاتيتو نيرو مالتي اتي زبرت اخوينات اب شواي نير كباب شوا مالتي ازي بعرف تاغر ادس ابا خباب زلو مالتي شمبرا كوري كبير كوينات نيرو شمبرا كور زنبرت قند كوينات زنبرو نسو مجمر يتعوتو لي خمان مورا انا محمد فاكي ز صحافاسي دو كونكيست اوف حبشات والماء صحاف ناي غراني صحاف زنورو زي مناوي احمد فاكي انتي بلاوسي أبزي شو أخبابي زخونة بيت كريستيان نير بورك اختصر حسي نسوم أنا جميلة كابسة من زموتو إزي شي عديون لنا دنقل لحافتهم يا عايزو إزي شي حافتنا سرعتة بيت كريستيان أبزي أنا موتن برد يا سينا حليفنا عين هبنيو عين حليفنا جيقل النت كاعت واق يوم يزول وحدات يوم يولكا بجيقل النت واق يوم كمز يوم تواقات يلن يزولو أو ما يزول حجيسي إتي إتي جون بمولوم ناي نيك أنتي حيالة تواجهات زنبورو تأمنا شو هجبرتو عين بورو تأمنا شو تواجهاتي كأنت حيالة تواجهات نبورو كاب تجري زنبورو تأمز بورتو تواجهاتي بالمالتي ناي حماسين بس حماسين كوش كهارو كيدوم يوم نا حماسين مرح تقهالو نيروم عبيد كده كوسو كده بقى زي لامبر زي لامبر بلا
بر بر نزيلا بر نبدأ يوم نزيلا ما أبو تواجي يوم يوم نحماس حماسي المسافة أنتي ري زيلا نزيلا مش عني على خساحة جدا إخاي زيلا عني هذا لا نسمع عني يوما إزي دهلك دهلك عني دلو زرعك أو مس يعني هو إذا جي حاولت له قل قلت أترفض بحال قربات كمان له يوم عمات خليفة بحاله نايم سلمنا تواصل إيرمون إيرم بعد دهلك حجز يا قطر تفتفنو عندك كان ملس إمارات عربية جهمان فتنو لو كم بحدش ولا حد كان دملو سلو بتنا قدم تاريخ سي كم زي هوتيل نمزنا قيلنا قال انفستمنت لو مزو زوم قطر كو فتينو مابزنا مسلم برازر حجي زراكو مريتي بزوم عربه بليلو نتم عميات طرف مرفس نمبرو بمولو اليوم مالتي بمولو تناتو يعني هو زراكو بعلي يعني هو حجي باصعسي كاب قدم وين اف دغز نبري anyway ولا عمدو تنفع ولا عمدو تنك عمدو تن بتعمي جقنا يا عمدو تن بجو عم بزحات يوم مارسي عمدو تن تاري تاي تقوم مسيلك سلو دابو بزول لمن قستي تدابو بزول لمن قستي سنايب عندنا مخانس كتفول تقوى قالو نايب عندنا يوم ندابو بيوم كيدو من تم سر قال إيه إكسباند يكو جيرو إتى بيت من قستي إكسباند جيرو ما إحنا تون تايو كاب سمين دف أنيرو ندابو بزول نخده بدابو كم حيد نيرو نت دابو كم كتقوينم أب كباب شو من قستي كتقول نيرو دحر غندر كأخ غندر كوينو دحر ما قالت مليسو حجة أجزاء واحدة تودي أزغلو نحن ما كذي تودي anyway لسه إذا كنت على أبك عدل كنا بخ أمن البات إذا أنا تبلما كأنا ون كده قصة ده أنا قص تا تاريخ كده من أبغى كلام حنسب إذا كي حنسب كلام أبز حدا نوت إثيوبيا بات أبيسينا تقول صار حكا أبيسينا ترجمة فلت أدها أبيسينا زبل كأل برتغال وين صاحبه وين حدا أبونه منيو أب أباسنا إذا بحال فلسطيني ريز بحال مالتي هجتي أباسنا إذا كباب غندر أب تقرأ يا خمان بمسرات النبارة ناتو سعبت مرحيس للنبارة إتي أم جبس أوين إتي أم برتغال وين نت أباسنا إذا بل صحيفة ما إذا بحال أمريكا وين يعني مشعو نت أباسنا إذا بل أبيسينا ترجمة ما يبل مالتي سلزسي أبيسينا نبعلو نبارة إثيوبيا جين نجوس كدم زنبارة أبناء أقسم تاريخون إثيوبيا سالو سلمتاي تو ايتوبيا نبلو اتي ابيسينا زبل نشتي بوتاي ايتوبيا انت الكاغن ما راح يزنا برا اب اكسوم قد ميوز نبا ما راح يو سلازي كل حدا كل الناس هنا ابيسينا بلا حبشا بلا ايتوبيا بلا سي هاي معنا مخانو يفلط عمد زيون دي نمج مرا كي كينج اوف ايتوبيا كينج عمد زيون يا كل فرح هو كل بانديرا يا زولتاي بانديرا انا محاري لهم زوم دولو حتى هنسي جميرو أنا مش زيادة زوميهم ذم كلها حماسين زواجوني رمس تلي مس ااا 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 ااا
ناي كومينيست يو اي مانت زي دغبي ناي وعلاقه بانديرا ركيب كان خالي سناتي يكونن يلكاس اي دون نو تاي كم تقول انا بتعمي زغرمن ابو ابانا زول احمد زغرمن كاي اسك قال اب بنا بحاسك او اوكي السلام كلهم زاولتا ازانا السلام انا سيتي تاريخ كم ذا عينت تمرت وصلتكم ويزن باله زلكم ساعات حاصير سلا زلسي كم دي استمروا مهابكم بتعبي زد النقي والدساب سأنفلتات يتف سأنفلتات صار نفس خوي جيب وان ذي سأنفلتات صار نفس خوي نزل الهزبي وحدة يكون بزلنا انتقلت إلنا ون خنبر رسك نتف تزي كوينا قالت اسفاتها تيابلنا جيتي يتم التحازنا يا ود سب مالتسي سر ابن حمد سر سبك ازمت نهارت من ساي كم تبلو زلخوم تحبرات سب تحرايا ولدو
بسجان دم استتحازي بمس أسأم بتاريخ استتحازي مخانو نهدا نجيركم مو نفلغن نفس الانزا أطول من ياكل مجيتي نقولو نايز الإي نداسو قركم دعاء تبرو ذلهم تعمينا عيد السلزلن يغمس كنوكم آتي ثانك يو قال أبزغت بلوص نحومسي أمونغو أدوان أمونغو أزغان زلو نينك سنتن نايس غانس تام قرب جي إتيام ما أكل مالتي دحان حماسيان بتساو عنا يتقوان نسو نحن هفت دوب سلس نس لن نبر نعنا عقامي بلو نعنا تصرفا يهلا عن هاي سفتا أفتا مربنا ما ينست بحاسا جي سوم قلنا عنا عقامي بلو رينا تاريخ مقلبات دحار نبي هم نسأكا أبتاني إيزانا سي تحت وريدكا بداية تبل قد قاعد حاطيني تبل قلغت بلوز أنيحو يس قلن تقوني زمن تقلبي تسول زلو اتوم تاريخ زي فولتو اتوم مسعانكا قوتيتكا قراتكا زمقلكا أمو خايبكا حواز قبركا يو لم يواردو خلو يواردنا له لابنتنا عايش تاي بوليتيكا فليتكا يو كم حلاو كب حليفكم هجي كفتي وياس نحنا مريتنا هفتاني مقواسي حرشان النبر حان طريق نيرنا أنا كبت محلاو كبت مبزح مبرواح مالتي سقاي خيركا خيركا سي أبس أبقان أبس أبقان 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 خول اللي على هفتي يد هجي تي إذا أنا زورا دوسي لك وي تما عيدهم أي سمعوا وي تما هيرهم أي ردوا مسكون خا كيف تغانا تستحر درجة تورد جي إذا كنت من قصات في الله دي شعبيان ويانا كأنت أم أكيبهم كم دي مدى أمصلوا بنفس متحد استساقوا يتحبرت سبناون لك في اللي كلاس ينورون مالتا يكونن إيه بتخلص استساقوا سبات مر نفت من قصة قريبا تحت هاي قبرة أنا أخذ تاريخ تنب من تحر دا سمي أمخا كم زخام خاتكم مالتي كم زخام هاي كأب دحر دا أشو مقاليسو وقام تداري أم يقوي يخا يسلبها ينا أسوا حر كيف تخاف ترجو تودع برتي تبلوز اللهم نايو حكي أنا حد حد أقول إشتين دي أسفلت بمسمع أستمهار كي أمبر بزح ناي تاريخ مزاق بتوين أي رخوبكون أدل أي رخوبكون بزخونا قن دليتن زنبالنس لزلني نزغ تبلوز صنح قوم كوكورو فولت صنح نعم على هذا أيها المستار كينات جندت أنا حجت ورد جندتي جندت بهل عدة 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 بوتات أصبت شو من تم أبو دلوا تاريخ غير مكان حجنا إحنا بدنا عدوى كينات قال مش نجرى مزنايت منلك زنايت على تسعره لنا بل هو نايم جندت تاريخ برتاع نايم جندت تاريخ جبت أوي عن مريت نصور رمز يوم ترى دي كله إن حنا ما سوا سوارها هدي مبزح خمسة بلان تن مصحف عامل كا بيك كركا درس اللي يمو الله أبزخون مصحف تروح بهاو جيم أنت مجلكا أنت تاريخ قرب قدم أنت ناي تاريخ نحن حجي كان مجزء أنت تأسسر مستعلان تأسسري نسي زيادة سيد خون جي سدل كا تروح بهاها كله الله بس هذا هو اللي أنت عايز بيل تناي جند التاريخ حدد ما بقصينا خمدا مريم جندا جند زبهل كابت رأيي مدلخا موبيلوني صرخ نقول صرخصو كسايك بعبق على أبتاعي كبر مسيلكا أتيز بحدي إحدى جندة جندة أبتيج أفضلو أب مرة مالتي نخلتي نسو إحدى جو نسو تحزو صدق وخلها رماد زي رماد الهزبيتي أب جندة أد زي بيت كركيش دلو عدو خرادو الطائفة اللي عنه أنا عايز ود رماني رمساي مسارحتينه أبز أربع جزيء، أب أفريقيا بحسب نير أب يو إن مالتي، ودراماي. نفس الشيء حكم كدمي تسع عشر مدة مالتي، أب إيرترا متصي مهرير حكم أنا هيدا ناقل الله مثلاً تخافي، أب تنا هيدا ناقل متصي حكم نيرو، أب كتات بملا ما بإيرترا. هجين تاع قات يومي اللي كاسي، تكوينات ناي تقرأي مسوا صحيح، كابتي أم بيتسبب تقر أب إيرترا زلوسي وتحدرات كوينو متصيوم. ترى تك وتحدر كوينو بيتسبب ناي تي أم ناي تي دبلكات الله.
حجي ابتي غزا حلا غيسو وتهدر ايرترا ابتي غراي دلو ابراهيم يا خيد دلو حجي ما عرف نزيو ترى دي قالو احدا قلت بتشاف دلو نحنا كساب وش تي ايرترا نزارب زلنا سغاب ساحلينا نزارب زلنا يا حجي اتي نسو ازي كساي قدفهم زيوم ام الو كانسر دخلنا زي حرسب تي تاريخ ساج ببرو نحنا كي نزارب زلنا تاريخ كن اسرو قندت انت وين كاسا حجي قندت زخونه كفول طوز قبو مالتي زخونه سب مالتي جبس اويان كاب شين شو منت ميتن اسراتات يم جميرهم كاس بقاس كاس بقاس حزبنا ندخمو ندخمو نتسبي ابسلمنا نايرو امود اتا كرن كوفيلو رديان جبسي ني تروك يم توكي اما حجي نتركون بمس ايروب ايرن تحبابيرهم مس فرنسا تحجزهم ني ران جبس خنبل كان حجي فرنسا مالتي باي ذا واي مهناتو فرنسا ود البانيا تي دمرح نبره ايروب اويو انصار تركي نيرو سلازي نت مسلم حبر السب جيم هندبا الكا نا كريستنا مغزات تغبرلو سلازي تخل فرنسا انتا غيرا نات مسلم عرب تحبابير انصار تركي تسرح نيرا سلازي توم تركاويان با عرب حجي قسيلوم كاب كسلا تبغيسوم نا كرن كوفيلو اب كرن كوف مسبولو اندغانا ني وشت تگراي كاني كوينات غبرو مالتي نحجن تغرى كوروجي نا أمريكا وان جنرالات سيفيل وور نير نا أمريكا اتي ام فدراش كونفدرال جلز غبروز نبرو كونفدراشنز غبرو نبرو نا اتيوب نا أمريكا تسعيرو مالت حجن سو مسس عرو بزحات جنرالات نيروم سرح زي نبروم اب جبس اي تو اصيرو مالت بغن زبو بزحات نا كوينات مكروزلو جبس اي ما عليا زي بلو اصوار حزامة سيابت تغزيتي بشحن شو متميتن صبع عن حمشتني ورح عسرت هذا خمس حجي اللي كده لنا يا مالتي أربعة شيء ده أخلو سراوتني رما بأمريكا وين جنرال لازم نروحه زمن أوز قارز نبرة إعلامه ني كلك عم زناي تعلن مالتي شو أم أبتو بوتا نعم كنت تفوت تحت بوتا عمي أي أبت عمي أي يوم مني نيرو رأس ولدن كير سلام مني نيرو حجي رأس ولدن كير سلام ممكن يقول كلا بمولو نايت تسرعي وتهدرات الله مالتي شما منت شما نيا هم تعلالو هيني وعد نمبر ما عليا جيبلو سراوتي دخلت الدلو راه يجيبو مولا حماس يا ناي ساحل ناي سنحيت ناي قلي دخلت الدلو مريتنا توري له يلو مالك انت انصار جبس دود بلاي انت مس جبس سرحت اخم بعال بهت حغوس اني مست تعسي بلو مالك حجي راس ولدن كي سولومون راس الولا حاج يوحناس كانو غوسه نغستي تعالى المرحي مالك اليوم ابوش تحجي كم بعال راسو هايلن هلم سانا حبر يلومو كاب اسر بيت اوصي اوم مسلس عمت اسير نيرو بلا كالو مالتي دحر وطقتنا راسي ما عليا زي بلوم سراوي تبتسالفون بناي حاج يوحنس سراوي ابتا عمي اوت يوم زتملس سبيلن حجي نحنا بزعبان يا ريت انا كنت كوينات جبس اويان امريكان صحفه مودلوت تاريخ جبت أمين كسا حجي بريد بزاربو انتايك من اللي قالك قندت تزاوي عيلك قدا قدي إذبال توتا اكزاكت الكومي حجي قندت تزاوي عيلك قدا قدي ندي خات قولن عنجال كفات ما قدين داوالا دي ساتنا قالو حجي نحنا تي بزان تان ديو تسل دي تسحبا قنت قالو دي ودق مالتي قالو ما ذكرنا تحبرا سب يقبروي كم زان تام سيلو مالتي قيل ازي زمناوي سلازنا بره جبس اوان حجز اب تلفزيون كساح حجز كرو عمت عمت تسعرنا له بيتوبيا زحفر سعره تبلوخا حجن حنا نايك علينا ترحنا نفلت تركاويان بعلم تسعره له له تتركاويان كان حنا نسعرنا حجي ازنا يقول ده تاريخ جين ما مس بعال بها تحوص سلاز خييد ترى دي كانوا بها تحوص ابتك زيتي عسوب نايتي اوب كوينو مس فرنساوين سرح زنا بره حت باي ذا واي فرنسا كل جزء انت ارتغرايا كل جزء اب تاريخها ناي اكسوم انصاريا نتوم ناي كاثوليك مالتي حجون مس ام حري سرح تاريخها مس ابي احمد سرح ولا حج حيل بحر تكبر على تاريخها حجي ازي ناي غوند تاريخ بفلاتوم كباب عند خلا دلكم بغبوك تحتلوا لكم ابي اب تاريخ يزلو حجي تي عدوا خاوي قصيل زخيدي سلازي اذا عدوا خلا خبابيو كتسال برتقو كينات زكاية دول كبابا خمس خوانة كساب رايا تسلت على خابي كاب عدو خالة حليفكا انت اما سمرت فلطة دها كاب عدوى جميل كامالتي كاب اكسوم كاب اكسوم يحايلكا عدوى بيلكا ناب راما بيلكا بعدو خالة بيلكا دباروات تخيلكا دك ام حرقيركا
እዚ ናይ ቢዘን ጌርካ ባፅዕ ትኽ ዝበለ መስመር ከም ምዃን ትፈልጦ ዲኻ? ዝሓፀረ ከም ምዃን ትፈልጦ ዲኻ? ካብ ኣክሱም ባፅዕ ሕጂ እዚኦም ደቂ ኣኮል ግዛ እንታይ ብልካ መሲልካ ከምዚ ናትና ታሪካዊ መስመር ገለ ዝብሉ ኣሎ። ኦፍኮርስ ነቲ ዙላ ክኸውን ይኽእል እዩ። ኣክሱም ግን ኣክሱም ብኣድኋላ ኣቢልካ ብድባሮ ኣቢልካ እያ ዝሓፀርት ንባፅዕ ዝሓፀረ መስመር እሱ እዩ። ሕጂ እቲ ኣዚ ናይ ዓዲግራት ዘሎ ናይ ዓዲ ቀይሕ ንውሽጢ ንወሎ ገፅካ ዘቐረበ እዩ። ንውሽጢ ንመቐለ ገፅካ ስለ ትኸይ ንጎንደር ንኣክሱም ግን ካብ ዓዲ ቀይሕ ብጣዕሚ ርሑቕ እዩ። እዚ ከባቢና ማለት እዩ ናይ ምውርዋር ጭማራን ናይ ምግላፍ ፈረስን ሲ ኣበይ ከይዲ ምሃር ነይሮም ሲልካ ኣብ ዳዕረ ተኽልን ኣብ ሓመዱን ሕጂ እዚአን ክልቲአን ልክዕ ንዕና ጅበይ ዝኾን ዘሎ ራማ ሕልፍ ኢልካ ራማ ሪኻ ማእከል መዕለም እዩ ማለት እኮ መዕለም እዎ እንጂ ቀደማኡ በቃ ምውርዋር ጭማራን ምግላፍ ፈረስን ኣብኡ ከምዝሰዋ ሕጂ መዕለም ዝኸውን ዘሎ ካልእ እንታይ ንሮ ምትሓዝ መሲልካ ኡ ምስ ሕሰኣ ንሕና ኣሕዋትና ስጋእና ሕጂ ምስ ሕሰኣ ዝመፀ ማለት እዩ ናይ ሓይሊ ምስ ጉንደት እዩ ዝኣስር ጉንደት ከዓ ኣብቲ ዘበና ማለት እዩ ከምዛ እንታይ ሕጂ ዘብል ዘለኩ ትምሉእ ለይለ እየ መብዛሕትኦም ሰባሓ ስለ ዝነበሩ ኣብቲ ከባቢ ብሓይሊ ንዝመፅእ ኣብ ኩሉኦም ዝገጥሙ ነሮም ክሳብ ትግራይ ከይዶም ዝጠፍኡ ብሓጎታት ንሕጂ ይቆፅሪ እዮም። ኣብ ትግራይ ንክሱም ክከላኸሉ ወራር ምስ መፅእ ግራይ ምስ መፅእ ኣብዚ ከይዶም ጠፊኦም ገለ ዝብል ዛንታ ኣሎ። ሕጂ ቲያና ክንብል ሎሚ ደረት ዘውፅኡ ናይ ታሪክ ዘዋዛብዑ መፅኦም እዚ ሰብ ሰዓነ ፍሉጡ ጠፍእ ኣሎ ሰዓነ ፍልጦ ጠፍእ ኣሎ። ኣነ ሕጂ ደስ ዝበለኒ ኣብዚኣ ክልትኹም ኣነ ተስፋ ብርሃን ታሪክ ከም ተብል ፈልጥ እየ ኢዛናውን ፈልጥ እየ ካብ ቀደም ክልቲኹም ንረኸብኩም ብጣዕሚ ፅቡቅ እዩ። ክምሃር ዝደሊ ክፈልጥንዕልልና ኮ መስ ኢዛና ኮኒ ዳር ነዊሕ ነ ኣለና ቅንዲ ማይ ሳብ ማዕ ነርና ሓማስ ንብል ስለነበረ ትጋገላ ካብሎ ነረ እየ ትረዲካሎ ኣብ ፌስቡክ ከለና ማለት እዩ ኣብቲ ትራኸናቱ ግን ምስ ኢዛና ነዊሕ ጌርና ኢና ዋላ ኣብዚ ኩነታት ትግራይ ከሎ ንዕልል ነርና ኢና ኩሉ ግዜና ንሰማማዕ ኣብ ናይ ታሪክ ትራኻ ማለት ምስ ሕጂ እቲ ፀገም ዘሎ እንታይ መሲልካ ባተር እውን ትኸደንላ ክድቅስ ከዓ ደለ ቻርጅ ገብራይ ደለ ይኸውን ብወገን ትግራይ እዚ ኩሉ ኤዲት ዝብል ታሪክ ዝፈልጥ የለን ክነግረካ ኩላ በቲ ናይ ካድር ማንዋል ናይ ሕወሓት ጥራሕ ተኸይድ ኩላ እቲ ካብኦም ቀንዲ ከዓ ብዚ ሶሻል ሚድያ ዝነጥፍ ባዶ ርእሱ ከዓኒ ጆን ፃፀ ዝበሃል ኣሎ ላስዳፅሊ እንዳሉ ኣብርሃምጆን ብላክ ክሰዶ ናይ ኤርትራ ጆን ፃፀ ማለት እዩ። ሕጂ ብዙሕ ኣነ ሕጂ ይነክሰሉ የ ንስለ ትግራይ ኢለ ክሳይገብር ነረ ግን ይሕዞ ይ ሓንሳብ ነረ ሓንቲ ግዜማ ከምዚ ኢዛና ዝበሎ ክዛረቦ ዘይግባእ ኣኑ ተዛሪበ ትሚል ዘየድሊ ዝዘረባ ምስ ዝዛረቦ ማለት እዩ ዛኽታም ገለ ኢሉ ኖ ዛኽታም ስለዝብሉ እዚኦም ለቐምፅ ኣለዉ ብኤርትራ ኖ ሕጂ ዛኽታም ገለ ኢሉዋዓይነትክፒድ ባህር ኣለዎ ትቆልዓ ካብ ካልእ ይሰርሞ ኣነስ ብጣዕሚ እየ ዘኽብሮ ነብ ማለሰ ከም ትፈልጠኒ ኢዛና ዋላ ምሳ ከሰማማዕ ይነበርኩኖ ኣብ ናይ ትግራይ ጉዳይ ሕጂ ክንዲ ዛኽታም ኢሎሞ ኢሉ ዛኽታም ኢልኒ ዋላ ሓንቲ ከይተን ከፍኮኩ ዋ ሓደ ሚልዮን ህዝቢ ትግራይ ጠፍእንሳ እንታ ዛኽታም ኢሉ ኣነ ዛኽታም ሳ ከመይ ጌርካ ትብል ንላኸም እንተ ኮይኑ ኢሉ ሓደ ሚልዮን ኣጥፍኢካ ዶነ ሰብ ዛኽታም ባሃል እዩ ሕጂ ገለም ሰባት ብሕማቅግብእቲ መልሲ እያ መልሲያ መልሲ ፅፍፍቲ መልሲ እያ ግን ንገለ ሰባት ዋ ተስፋ ብርሃ እንታይ ትብላ ኣለካ ክብሉካ ክእሉ እዮም ግን ንጆን ግን ክርድኦ ዝኽእልቲ ኮይኑ ከምኡ ይካተሃርሞ ዝርድኦ ግን ኣይኮነ ኣነሲ እዚምክንያቱ ንዓዮም ንዓይ ዘኽታም ዝበሉ ትፈልጥ ኢካ መጀመርያ እዚ ስዒድ ተወከል ዝበሃል እዩ ስዒድ ተወከል ነቲ ብልየን ሕብረተሰብ ከም እቶም ሙስሊም እቲ ብልየን እንታይ መስልካ ክርስትና ኣሎ ስልምና ሕጂ ወላ እቲኦም ሙስሊም እውን ነቲኦም ምስቲ ክርስትና ክሳይ ገብሮዮም ወላ ምስቲ ከበሳ ውን ጌና ውን ይኣስሉ እዮም ወላ ምስልምና ቀይሮም ከሎ ሓድሽ እዩ ናይ 100 ዓመት ሕጂ እቲ ናይ ብልየን ባህሪ ከም ገለ እዩ እቲ ብልየን ሕጂ ቁንጣሮ ብልዎም
قلب لهم زختام بلوم مالتي سيتو كان حجي نخوي تطعم الاسلاماوي ناتو اجندا لا حجي بلين مور ستيك تدور مستنى نقص لا ليفل حسب العاب عباي سلازي تبلي الحجي مفلاي ابي وهم نتو مسلم اخرتي مالتي كان بعد سعيد توكل اذا سعيد توكل دبار حجي ابكرني عبي غزا ور اذكر ما كابتن دبار تفلطو ده كساي ابكر كرنت بحال قال اوت شو هيفلني كابعفو ابكرن بخمي عبي نسي زختام عند عباي دي قال لي رماط خبابي عند عباي عبي تصقعي يا حمان عبي كم صحماي انا مسوبي مسدي مسحواتي عبي شو منت انا بغزاس عسرتنا هولانا نسجين مس عند عباي ابتي غزا ورقات عند مستي عبي راب كرس فلوت غزا ورقات عند با عند بار عند قال ملي زلوي حجي اذا سب زي كرن قال هيو صوني دك كرن تايم بدي لو مو كرن دي صال حنتي حجي بقربات فلطو ميلاتني نبع علي زختام ميلاتني مالتي اب غزا ورقات دعبي تصقع عند بحقود عند قالو كيو تايفل كرن كزارف تسمع كيفل دايلاتني سمعت ما تفلطو بزعبا كرن سعيد توكل ولا حنت مع تقالاو سيفل بزعبا كرن حجي ابتي حبر سبلين دي قالت دلو دي ولا اي دون نو تايم غيرو ما يفلطني حجي ابزيو تي نغر كساغيرو نوري الانتي ناتون كساي كابو حجي تم جم سبات كاني زيت رد او سبات كاني الف مهايم كابيلو حجي جون كاني كبار جمعي ساوسي وانا انا قليل لايكون كون عدل ترخيبه ملسب خمي كم زب فلت يعني زخون زبل مالتي سلازي عبينلو حجي نتايو زردو اخ ايكونا زح يحزنا كاي مالتي بتعمي اخ الحزن مالتي حجي كان بعلي زانا اوف كورس ابتنا توت زنبروب انا اي فلتيو اي دغفوني انتبتي سفيح زخون امره تحساسه بعد اللوجين كم هزبيجين كم ايزانا يبزحو مالتي اوف كورس كم دي تعرف لكم كم كنت واحد هزبيو ازي انا هروح معنا هزبيليو اجو حواتنا هزبيليو كل هزبي احنا ازيان زبيل سبيو مالتي يا من دايبس لكم كم زي ام دام مسلو تاريخ زنغرو هنز زنغرو دوبات زنت بس يا عاد والله تشكر انت انا كنش يعني سا دحر جنة صرا لسان غازي ابي ارترا زوم كاتوليك كنش كو ابا ونر بسنا زلا دحر يكو فليت يا معناتو ابي ارترا زينا كاتوليك بس غير بيز بحال شبابي بقى كل غير بلوا ذا تغرينيا تبحال تتم ما كازلا من دي فطروا سكوي نسا اكزاكتلي دا كنش مو زي باي زوي تغرينيا وا امبار شي تغرينيا زبال شي يلن بسرو تسمعي ترى يلن بسرو زكون يلا غازي غز بيرا غازي ننبال هاجر قال زك غير ما قال ما لنا تعالى زفله زلو ماستر مايندو سي كنشاي كنشا ماستر مايند حجتي اقند كنش اب ايرتا حجت كنشا بزو حيلي اي غبرن علو جين تداقيمي اتي اقند جين اب تغراي عدوا يا خفيلا حجي ندفل دين بركو زي زي بركو نغرا كات مستر وانا دفتر كنشا هم هاند يفلت كل بركو صباحت نغا سامي كم زلا علو نغرا كاي دفتر افساغير ماستر مايند اي كنشا بوليتيكا اي كنشا ايو تسلطان هيزلو بتغراي نبي ارترا نسو زفطروم يوم بعل حلقات ولد مدن غورو ناي سبحات فاميلي بعل ناي ملس كلهم زيوم توم هارو بعدوا زنور ناي كنيشا فاميلي يوم اسكم ناي ايشا سوون تخيديا تيوم كنيشا يوم توم سلطان هيزم زلو كله بعل ولا كابير تراجي توم سلطان دربرو كلت توم بتكساي كغر ماك اورثودوكس اب سلطان اي نبرن دارغا كاثوليكين كنشان يمنو ننحدو باسو زبرو تم ناي حماسيان كنشان مبزحتهم اورثوكس زوازحنا علاش سو سلطان يقولون يغرمك اكزاكت تم كنشان حماسيان اتيوم كاثوليك اكولوك زي اتي اغرغر ابزو امي كنشان كاثوليكن باسي غرمكو ولد عبد مريم حجي كنشاي نتيوم ناي اكولوك زي حجي اكسايد يغبرو مالتي حجتي تاريخنا بت كنشان كاثوليكن اتيو اب تيغراي نلت كنشاي اغرغر ابي افرحات كاثوليك كنشان مسمع شنو اكلوك زي حماسين نبل اذا اكلوك زين حماسين انت اليوم وصرتو نا كنشان كاثوليك اغرغري تلقي كان طريقه نسي قاون زغلم بيار نسي قاون زغلم سرايا دوني سرايا دوب زهل خلو يملون كو سرايا سرايا مبزحتو كان ازي كسايو انت اليوم كحد غلط كنشان لو كان بعلى ماني الياسو طريقه ولا انت اب سرايا دول اغرغري زبلو كنشان اماني الياسو كم الياسو كنشان كنشاي واش تنشار يا ماني نسات هجي انت مزي لك انت امس بطريقة انت امزي اقرقرو اب سوشال ميديا موزيوم قلما لازقبرو مالتي
عند انتنا بعلون كان كان الشاي الشاي، اليوتن عند انتنا بعلون كان الشاي، اليوتني زعت عند فتفضل بعلون كان الشاي سلطان هذا مو زلوس كان الشاي عند مو بعلون قلتيو بين اوتركس كل مسارع غينو نن عب ايرترا حجي اتي كان الشاي تداخيميو عب ايرترا اتي كاثوليكي زيادة دومينانت ولا تترخى مالت تترخى اب تجر اب تجراي مسك اتي تجري اتي كان الشاي تاخذ مسيلكا توحيتو اب حماسين سلا نبره نحماسين كنت تتصلوا أي جبرون دحر ودقتنا رأس هايلو سي كم دتي رأس هايلو أسفح في حقوق كنيشان حجي رأس هايلو نتيم كاثوليكين كنيشان بوتا هيبوم أب كرنا أم نتيم كاثوليك هيبوم أب على الجلب محلاب زي سكاب حماسين عزجا جلي زي على الملزانة كباب دلو كنيشان أسفح فيه أب جزء رأس هايلو زي جبرون لو جزء ترى ده كلام دحرجو أتي كاثوليك أب جزء رأس هايلو يسفح فيه كدميون نيرو مالك كان دقين أب زير أصحاب لي صفحة كاثوليكين كان الشان مالتي سلازي اتي